ਇਹ ਪਰਵੇਸ਼ ਰਹੀ ਸੰਗਿਆ ਨਹੀਂ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਸਭ ਦੋ ਚਾਰ ਸ਼ੇਰ ਨਵੇਂ ਸੁਣਾਸਾ ਜਿਹੜੇ ਕਿ ਤੁਸੀਂ ਨਾ ਸੁਣੇ ਹੋਸਾ ਇਹ ਪਰਵੇਸ਼ ਦੇ ਮੁਤਾਬਕ ਸ਼ੇਰ ਪੇਸ਼ ਹੈ ਜ਼ਫਰ ਇਕਬਾਲ ਨਾਜ਼ ਬਵਾ ਕਾਜ਼ੀ ਜਮੀਲ ਮੁਹੰਮਦ ਰਫੀਕ ਖਾਲਦ ਹੁਸੈਨ ਇਸਰ ਜ਼ਹੂਰ ਹੁਸੈਨ ਕਲਿਆਲ ਦੇਸੀ ਔਰ ਸਤਾਰਾ ਮੂਨੀ ਪੁਆਇੰਟ ਪੀਰ ਗਲੀ ਕਰਾਸਾ ਲੈਣਾ ਇਹ ਮੁਸ਼ਤਰਕਾ ਜਿਹਾ ਫਰਮਾਇਸ਼ ਸ਼ੇਰ ਆ ਸ਼ੇਰ ਮੇਰੇ ਗ੍ਰਹੀ ਮਾਸਟਰ ਨਿਸਾਰ ਸਾਹਿਬ ਨਾ ਆਲਾ ਇੱਕ ਗੁਰਬਤ ਦਾ ਦੂਜਾ ਤਕਦੀਰ ਖੋਤੀ ਤੀਜਾ ਮਾਈ ਵੀ ਮੈਨੂੰ ਆ ਜਾਣਾ ਮਿਲਿਆ ਚੌਥਾ ਖੇਸ਼ ਕਬੀਲਾ ਸਭ ਹੋਇਆ ਵੈਰੀ ਪੰਜਾਬ ਦੇ ਸੁਪਰ ਦੇਸ਼ ਟਿਕਾਣਾ ਮਿਲਿਆ ਉੱਥੇ ਵੀ ਸ਼ਕਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੱਤਵੀਂ ਅਕਲ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਠਵਾਂ ਇਹ ਵੀ ਲਕਬ ਦੀ ਬਾਣਾ ਮਿਲਿਆ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਬਾਣਾ ਕਿਸਮਤ ਵਿਚਰਾਇਆ ਨਿਸ਼ਾਰ ਗਈ ਮਾਈ ਦੀ
پوچھا دوستو اے دور زندگانی جڑا گزاریا تم پتہ چلیا کہ ایک خواب تکیا مڑی اکھ کھل گئی میری زندگانی اس طرح گزر گئی وعالی فکریا خواب ماتی دوست زندگانی جڑی ہے او جس طرح کس طرح بھی بندہ گزار لینا تو گزر جانی اچھا کچھ گزر گئی ترینی بھی گزر جاسی پر میرے دوست ایک افسوس رہا کہ ساری زندگی تمہارے دیدار تو محروم رہا میں نے کوئی سکھ چین نہ دسے آئی زندگانی بھی اچھا ترسنا ترسنا میں اس دارے پانی تو کچھ کر جاسا کیڑی گل کریں کہ میں شرے دن میں دیدار ضرور دینی کیونکہ اس زندگی وچ تہاڈے دیدار نہ میں دکھا رہا ہوں میرا دوست صدیق جو نام اس مکان تے ہزار خیال کرنا آلا دوستا گزر کے چیزیں کنار چھوڑی گزر کے چیزیں کنار چھوڑی
فیروز ناصر نے ملے گمنام آ کے کیوں کہ تیرے دیدار نہ پکھا رہا اچھا دوستا ساری زندگی تیرے دیدار کی ترسنے ترسنے گزر گئی تیرے اجر فراق کچھ میں دیدار دیتی لیکن قریشی انور محروم اس مقام کا لکھنے آنے کے زندگی زندگی ہی نہیں جس زندگی میں کہ دکھ اور تکلیفاں مصیبتاں بندے کی نہ چلنیا پہن اس زندگی کو موت دیتے رہے کیوں کہ دیارے زندگی میں انساناں تو علاوہ اور بھی اس دنیا تک چرند پرند گزاری جانے لیکن انسان نہ اس دنیا تک آنا دکھ درد مصیبتاں کی جلنا بھائی کس طرح آنا ہے جس دے جینے دا صدا سواد نہ رہے اصل زندگی یہی آنی منزل عشق میں مر مر کے دیا جاتا ہے اتھا بندہ روز مرنا تھا روز جینا دستا اے ایسا بیرا کہ جس نہ کنارہ ہی کوئی نہیں اکھے میرے محبوب اصا خود تے مٹ گیا پر تو ریست دوا کیتی کہ مولا تینوں شاد آباد قائم دائم رکھا ہے ماسٹر نثار صاحب نے چھوتا جا خیال اس مقام تے او رکھی رکھو سلامات قیامت توڑی رکھی رکھو سلامات قیامت توڑی جم جم جی دلدار تنو غم نہ رے رو خوش نور غیرانی بدن اندر اللہ کرے تو کسے دی کم نہ رے بھائی تیری ہر تمنا رب کرے تو اسرت جوڑی تیرے سنم نارے تیری لابیت رہی نا یاد اپنی بکسہ ہے بسار پر حق دوڑے
ਨੂੰ ਆਉਂਦਾ।